که ای نه برادر میگه ایرا بغاز ایما یگان کس نمیشوا ای سیر دورای باید سیر ایرا بدونی میگن برای همین خداوند رزق میتوارد اینا روی روز اینا برادرای عزیز طرز تکنیکی سرس کردن درخت پاولونیا میتیم درخت پول پیداش از کجای در تاجیکستان میشوا درآمدش چقدر مبلغ به دست میاری ای یگان چی مسپور یا نه خراتو یعنی مایده پتا با یک جای درخت 50 60 تا 70 سال خدمت میکنه بعد مقصد همین را طلب میکنه این همه قدر ما تکنیکی سرس کردیم صفت نوکی نیهول گم میشود تو ایرا چهل برادر ای اصل میگیرن برادر ما نو واسه ایما ای کسی که خریداری کنن مرا زنگ بزنن من توصیه میکنم اینا می برادر عزیز نورا لایک مونه کمتر پردلی چکنن 20 درخت تکنیکی سرس روی میکنه توفا باس یوکم میکنه که فلان برادر گرفت سرازو برادر جان میتونه که بچم سوی بنم درخت بدرو کمتر و لایک بنویس نورا روی که دوستای کم خیلی بیزنسو ده سر کار دارن سلام درود بر شما. الحمدلله دیروز به ما خبر اومد که بارهای ما از اگیپت رسیدن یکم دست الحمدلله. وقتی که از مصر میبیاید انا همین گونه میبیاید ما میگیریم اپاکوفکا میکنیم برای شما پیشنهاد میکنیم سر میکنیم از انا همین ماست برای پیسی بهترین مزه برای استراخاندروز و روماتیسم مزه شترمرغ و اینچنین اینایش را توصیه میتیم. برای راههای نفس هوی کردن برای زکام برای گریپ بهترین اسپری میباشه و اون نفرهایی که اذیت میکشن از خورش دست اینای بهترین مزه برای نرم‌های رو برای پریشه اینایی را توصیه میتیم. اینجا بهترین مزها هستند. برای معلومات بیشتر شما میتوانید که در رقم‌های ما مراجعه کنید. ان شاءالله دکتر برای شما عادی کردن میفهمونه. مغازه سیارتشو در خدمت شما ای بندگان خدا. مزهای ما از اگیپت و هر کجا. السلام علیکم دوستان و هواداران سامانه رحیم پروداکشن. دوستان عزیز امیدوار هستم تنسیت خانواده هستین خداوند نگهبان هر یک ما شما باشد. امروز به ناحیه فرخار اومدیم به طرف قراتو یعنی مایده پتا با یک جایی میگم که دوستان عزیز امروز برای شما معلومات میتیم درخت پول طول چندین سالها پیش ما نوار کردگی بودیم بسیار نفرات در این بیزنس علاقه کار سر کردگان موفق هم شدگان امروز یک برادر پیشنهاد شما میکنیم که به نهایت به برادر خوبه طول چند سال میشود در همین کار تجربه داره نگفتن امون دوستان عزیز های زمان بیزنس های برای هر یک شما توصیه میتیم چونین درخت پاولونیا را با این خاطر ما را همسفر باشین میگن شنیدن که بود مانند دیدن حاضر این نزدیک میره همراه برادری که این بیزنس تشکیل کرده در ناحیه فرخار برای شما معلومات میده هر یک نفر میتونه که از یک زمین خردک صاحب یک پولی کلان شد با این خاطر یه لایک کمتر دریغ نداره رفتیم دوستان عزیز در پس منظر ما میبینین این درخت نام داره درخت پاولونیا دوستان عزیز ایو شما اصل میگیرین میوگی میگیرین یا اینکه چی قدر مبلغتون میته حاجی صاحب همین درخشنون گپ میزنه دوستان عزیز هر یک کار سریخچه داره اگر سری همین را ندونستی در زندگیت موفق نمیشه السلام علیکم و علیکم السلام خیلی خوب سلامتی زندگی خوب همتین حاجی دوستان عزیز سری کارکرد درخت پاولونیا را پیدایشش از کجای در تاجیکستان میشه و درآمدش چقدر مبلغ به دست میاری ای یگان چی مسپور یا نه همش برادر عزیز ما پر معلومات میتونم نام چی بود اکا جانم صفی الله اکای صفی الله جان زاده ناحیه فرخار بله امروز ما مهمان دهه انمی برادر عزیز شدیم خداوند در عمر جان شما برکت کرد بیایم برای برادران معلومات بدیم که اوید درخت پاولونیا در دست شما ما دیدیم ارا یعنی ایرا چیکار میکنید ایرا اساس سلام علیکم با کلی مردم جمهوری تاجیکستان و پادپیشکنی کانال اکای رحیم مثلا این درخت اساس این نیهولی ما استکان شکه این نیهولی که میبینین 4 متر 5 متر یا استکان شکه ایرا یک بار دیگه بروشی تکنیکی کردن در کار تکنیکی است که سریز بالای این مدت در کار نیست این سالش ده علاوه میشه علاوه بله انا نصیب کرده باشه با ما تکنیکی سریز کردیم ای همین ماه مرد افزایش اثر میکنه در مدت 8 ماه اگر نگهبینی نقض داشته باشه 3 بار دارو بتیان تا 13 14 متر میرسه غوصش 35 سانتی متر کروگ ها بله 35 با چرکنجا حساب نکنه برادرها مقصد آدمو یکی بفهمن کروگ وقت یه متر گردی همین قطعه میمونه ولی ایناش هم ایشون دادن میتونه بله دلیلش هست 3 سال هست ما ایشون در دوام نوار میبینن بله حاجی چیکار میکنیم که تکنیکی استرس کردن در اکثریت برادرها میگه که این هول ما 20 25 سانتی متر ما نم قدر ما روان کن مقصد این هول 20 25 سانتی متر که موندیم افزایش سس میشوه افزایش این هول سس میشوه صفت نوکیش قوت نوکیش هم گم میشوه حاضر ما برادرای عزیز طرز تکنیکی که سرس کردن مقصد ایشان میتم
ниҳолои сесолаи мо 15 сантиметр технически срез кардагиянд. ҳозир ҳамиҷаро пир накардиянд дар 3 сол. мақсад сифатнокии ниҳол бад шидагия. ана ҳамира мо бояд 1 сантиметр рӯи замин монем, баъд технически срез кунем. ҳам афзоиши ниҳол давлият мекунад, ҳам сифатнокиш да. Машалло беҳтарин ака. Масъалае ки гуфтест ки бояд айбех технически стресс шавад. Агар ҳолатое ки мардум бига ки мода айҷа набир, ай рост бибира, метавонад ки пафторна дар хона вақти шунонда ай рост технически стресс. Бале, метавонанд. Мо тавсия метем ҳами қадар ки дастафкаш мода камтара қимтарак мешавад. Агар ки исш дроз бия, чӣ қадар хурд бия, ҳам ода хубан, ҳам технически стресс як бошава. Ма қоидави технически стресс мекунам, акай раҳима ки боши сад мебаранд дига бе ягон мамуният мешунонанд, ниҳол афзоиша сар мекунад. дӯстони азиз, аллакай фикр кунед дар ҷои ҳамин бародар шумоин. Вақте ки бисёри дарахти яксола дорен, аи ягон фоида нест, ай соли якумаш мақсад аловии холӣ мешавад. ҳатман барои 1 сол вақт гузашт, ихеле фикра накунед, технически стресс не ки решаш мустаҳкам шавад. Барое ки вақте ки решаи ин мустаҳкам шид, як дарахт 50, 60 то 70 сола хизмат мекунад охира. баъди бирдан мисол кор кард, ранг ҳам дарахтои худ монохи. То Раҳмонраҳим. Ин ҳама қадар мемонем, агар технически срез мекунем. ина бародарои азиз, тарзи технически срез кардани дарахти павлония. ин ҳами 0,7-0,5 сантиметр бошад агар мақсад афзоиши ниҳол хуб мешавад, баъд дар ҳами яксолагиш метавонад ки ҳамира пӯгиза пир кунад. қувватнокии ниҳол хуб мешавад. ана вақте ки мо ина қадар технически срез ки кардем, ҳозир ина як тайдигаша мекунем, аксарияти бародаро мақсад ҳамира талаб мекунад, ин ҳаме қадар мо технически срез ки кардем, сифатнокии ниҳол гум мешавад. то ира ки пир мекунад, мумкин ай ки шамол да бишкана. афзоиши ниҳол 1 метр 2 метр ай ҳами то и разница дорад. ира ки технически срез кардем, ниҳол 7 метр 8 метр шид, ай так и хел то 13 метраи ниҳол гарантӣ дорад. агар нигаҳбинӣ хуб дошта бошад. завис ай технически срез мекунад вобаста ба афзоиши вайш. ҷони азиз, ма бародарода барои дастрас кардани ҳаме ё ин ки шунондани ҳаме чӣ хел совет метиҳед? Метавонад ки ҳамеро бибранд бушунонад, ранги бедои тоҷикӣ сабз шавад? Не акай раҳимҷон, ин ниҳол ай решаш қаламча мегирем, ина мо дар парник махсус пору дорад биягомыз, мақсад парвариш мекунем. ҳозир ина бародари мо меора решора, ман тавсия метам, ишон метам, насиб карда боша касоне да ки реша дар кора, стаканчик дар кора, ай 25 феврал то 15 марта метавонанд ки мақсад ай ҳози закаса қабул кунанд, ай ҳози сар кунанд, то вақта тайёр мешавад, метавонед дар сафкаша рӯй карда. Ай 10 март усон стаканчикам тайёр мешавад. Ай 10 март то 20 май метавонанд ки куб биёраш бародар. Ака куб мебиёра ҳамон решора. Ака хуб ин шогирда чи? дӯстони азиз, нигоҳ кунед ки ай кори бародар бо як бародар дигарам соҳиби нону намак мешавад. ку чӣ хел сарш мекунем ака? биёрхед бардошта ака мехапам ки ина. Ку бародари азиз, ина мо ҳамин ниҳолора ай ҳами реша парвариш мекунем. ай решаи ҳами? Ай решаи ҳами дарахти павлония, ина 3 сантиметр. мақсад аксарияти бародаро хоҳиш мекунанд ки ҳамин ниҳола, ҳамин решара 6-7 сантиметр мо даромон кунем. қоидаи ин ниҳол барои стаканчик 3 сантиметр ай стандарти давлатӣ. мақсад мо ҳаме хел таҷрибаомӯзӣ кардагем 3 сантиметр. айтак ин решара мо мақсад тайб ягомус мекунем, муддати 10 рӯз меса неш мезанад, баъд дар стаканчик мегзаронем. ина ҳамин ниҳоло ҳама ай ҳамин реша ай. ина ҳамин ниҳоло ҳама ин хел стаканчик будан. ҳозир насиб карда боша, мақсад бо ниҳолои 3 солаша мо мерем, мардума мефаҳмонем ки ҳамин чиз ин хеле эффект дорад. бале. яъне факт далелш хати. дӯстони азиз, ҳозир шояд ки шумо бигӯед ки ё дурӯғ меган, машинникӣ мекунанд, ҳозир фақат дарахти дайшон дисан майдаи калон несай. ҳозир мерем меган шунидан кай бод, боз монанд дидан ай пеш мебинем. метавонанд ки бо пули кам 10,000 12,000 сомон решара харидорӣ кунанд. новобаста айма ай касе ки харидорӣ кунанд, мара занг бизананд, ман тавсия метам. диден бародарои ҳами тоҷики хумон пеш баравад. ана диден баъзе нафар боша мега ки не бародар мега ира беғаз айма ай ягон кас намешава, ой сир дорай, бояд сири ира бидонӣ меган. барои ҳамин худованд ризқа метаварда. ина рӯи рост гуфтесай ки мо шоҳиди ҳол шидагӣ будем дар чандин ҷо
گفتن که یورا سیروشا گپ نزنید. امروز برادر برومای برای پیشرفت گپ زد. با خدام خود دید که رزق خداوند میته، همه چی در تجربه زندگی خواه نخواه یک دنیا یک روز مردم میفهمن طریق اینترنت دیگر. برای همین ان شاء الله دستگیری کنین، در حقش دعا کنین. بهترینه که روی روز گپ زیسه اینا. باز بو میریم درختای کلون ایشون میتیم که ای درخت پاولونیا شما میتونه که صوبی چند تونه ها اصل شین وقتی که گهگرای کلون داشته باشه. متر وقت انا 52 سانتی متر. 52 ای پیش گرفته سیش اینا 52 سانتی متر 52 سانتی متر. راستیش ها بله درون تا دیامتر 18 سانتی متر. 18 ها بله 18 سانتی متر دیامترش 52 سانتی متر و کروبش. در مسئله اصل دادنش گفته چه خیلی برادرها ای اصل میگیرن؟ برادر ما که باشه اکای رحیم این هول دو سور داره امیاگ افته ایش ایش قد قامت غوسی در از نیسه نداره همین قدر از نیسه ای در ایه که یک تاش ای 3 سالگی گل میکنه ای یک تاش ای 1 سالگی گل سر میکنه. برادرای ما میتونن که همین نیهولا هم در ساختمون هم در مبل استفاده کنن، هم میتونن که ای 3 ساله بالو نیهولی ما ای 1000 دونه نیهول تا 1 تونه اصلا گرفتن ممکن است. این درخت یگان میوه نمیبنده، مقصد تا 4-5 ماه گلی همین خیلی میسته. مقصد این درختای بادام، زردالو، شفتالو اینا همین 10-15-20 روز گل میکنن، گل هم میپرتن حاصل نمیزنن. ای درخت تا 4-5 ماه میتونن که مقصد در روز زنبوری اصل مونن استفاده کنن. اینا اوزه گلوش سر کرده اون در نخوش. فایده اصلش ای زنبوری اصله. بله بله. مقصد وقتی که زنبوری اصل میره در هم درون نمونه دور نمیره هم جوجا کارکرد میکنه. بله. نه دیدین دوستان عزیز، مخصوصا نفرایی که زنبور پروری دارین مثال جایی که خیلی میکنن حتما اکیما در زنگ زنین همکاری کنین. فایده خوبه. هم مثال شکر دیگه تون بسیار از خون میشه، هم زنبورتون هر جا نمیره پاتر نیست. مثال در اینجا در یک جای نزدیک تیز کار میکنه، تیز پر میکنه. در چی راکا سلامت باشه اکا جان عزیز. من مسئله رقماتون یگو نمره باوری داره که 24 ساعت میتونن زنگ بزنن. بله ده رقم اکا جان. چند است؟ 904 40 79 78 نمره مگافون 933 38 01 21 واتساپ هستای. صد میتونن که واتساپ خاطی میتونن زنگوی تلفنی در تماس باشن. 24 ساعت میتونن برادر زنده یکیش در مسکو ساعتاش موافق 24 ساعت فعال اکا جان کار میکنه. بله. برادران عزیز یک چیز ایده در نام تونجانم این به همه خاطره که حاضر میدونی مسئله رسیه به نهایت بزبای برادران دپارتاسیون دیشن همه یک کاری وازمین بیاین کوشش کنین وطن خودمون آباد کنیم در همجا بیزنس سر کنیم برکتش دیگه. خوبیش همه که وقتی که ای کار میریم پدر مادر در پیش منزن فرزندکمون در پیش من عصبکمون آرام بهترین میشه. با همین خاطر یک سال عذاب میکشی دیگه راحت میکنی میره ان شاء الله. همین خلاص یک لوبای کورس سرشویش کنه. با همین خاطر هر کسی که در پخش مستقیم یا لایک کامنت در یک ندارین در نوار کسی که لایک کامنت بسیار مینایسه اکثر تشکیل میکنیم 20 دلار در توفا پدرکه روی میکنن. نفرا که کامنت لایک بسیار میکنن نورا پدلیچ میکنن. اینا می برادر عزیز نورا لایک مونه کامنت پدلیچ کنن 20 درخت تکنیک که سرج روی میکنن توفا با سیمکه میکنه که فلان برادر گرفت سرز و برادر جان میتونه که بهچم سوی بنم درخت بدرو کامنت رو لایک بنویس نورا روی که دوستایی که هم خیلی بیزنس شده سر کار دارن. خداوند یار مددگار. سلامت باشه که جان عزیزم. سلامت باشه.